رسول تیں کنوں منیسی، ٻیا کون اوندے نال ڳالھ کرے؟ چلو تیݙی اوندے گھر اچ دھی ہے حضرت ام حبیبہ، توں ونڄ، تیݙی ڳالھ بݨسی، اساں تاں مڑی الاوݨ جوڳے کائنی۔ کوئی تھوڑے ظلم کیتے سے، حیا والے اساں اکھیں متھے نہ لڳسوں۔ توں ونڄ۔ ابو سفیان آئے مکے کنوں، سارے مکے والیاں دا نمائندہ بݨ تے ہݨ حضور دی بارگاہ وچ آئے، مدینے شریف وچ آئے، پچھے سی حضور دی گھر والی ام حبیبہ، اوندا حجرہ کیڑھا ہے؟ انہاں آکھیا او حجرہ ہے۔ اندر آئے، ام حبیبہ اپݨی اماں ہے، حضور دی گھر والی، ٻیٹھے، ݙٹھے نے ابا آ ڳئے، اٹھی کھڑی ہے۔ ابے کوں آ تے ملیے، نہ ملݨ والا کاوڑیا ودا، دھی نال رسے ماس، ہݨ مطلب تے آ ڳیا۔ ام حبیبہ آ ملیے، ونڄ تے ٻہݨ پئے رسول کریم دا بسترا وچھا پیا، سیج، ہر بی بی سیج ہر ویلے تیار رکھدی، سائیں کہیں ویلے کرم کرے۔ ٻہݨ پئے، آکھیے، ابا کھڑے کھڑے کھڑ ذرا، کھڑ، کھڑ ڳئے، آ تے بسترا ول ہیٹھ کیتس۔ سیاݨا تاں ہا، عام بندہ تاں نہ، سرداراں شامل ہا۔ اوں آکھیا، ہاں ابا، میں بسترے دے لائق کائنی یا بسترا میݙے لائق کائنی؟ اوں آکھیا، ابا، توں بسترے دے لائق کائنی۔ اے بسترا پاک اے، ایں بسترے تے ٻہݨ والا محمد کریم وی پاک اے۔ توں مشرک ایں، کلمہ نوی پڑھیا۔ انما المشرکون نجس۔ جیڑھے مشرک ہن، او پلید ہن۔ توں ایں پاک بستر تے ٻہݨ دے ݙا۔ اوں آکھیا، اچھا، اڄݨ تئیں پیو نال تیکوں اوویں ویر ودے؟ اوں آکھیا، ابا، پیو والا رشتہ پچھے، محمد دی عزت دا مسئلہ۔ اللہ اکبر۔ ٻہہ ڳیا۔ ام حبیبہ، پتر، میکوں تیݙے نال کم۔ اوں آکھیا، ابا، حکم۔ اوں آکھیا، پتر، اڄ سارے مکے والیاں دا نمائندہ بݨ تے آیا ٻیٹھاں، اپݨا گھوٹ محمد منا ݙے۔ اساں مکے والیاں نال رس آئے، اساں ایندے بعد اجڑ ڳئے ہیں، کتے کوہ دے کھادے سے، گݙاں کوہ دے کھادے سے، پتر، ہݨ سوئر کوہ دے کھاندے پئے ہیں۔ ام حبیبہ حضور کوں اطلاع کیتی، ٻانھی سݙ آئی۔ لجپال نبی آئے، بی بی ام حبیبہ اپݨی اماں اوہو بسترا ول وچھا رکھے۔ حضور آ ٻیٹھے، حضور جو آئن تے ابو سفیان ملݨ پئے، حضور ݙٹھا، ابو سفیان تے میݙے گھر، پہلا موقع ہا زندگی دا۔ میݙے نبی ایویں ہاں نال چلائے، ہاں نال چلائے، حضور اپݨے رلے ملائے۔ ابو سفیان ݙٹھا جو میں دشمنی دی حد مکائی ہے، پر ایں کرم تے شفقت دی حد مکائی۔ حضور نے فرمایا، بم جئت، اے ݙسا تساں کیویں آئے وے؟ ہاں، ابو سفیان، چونکہ ہݨ تاں آئے ودا ساریاں دا، شہر آلیاں دا سردار بݨ تے جھکی وٹ۔ حضور کوں آہدے، سئیاں، میں تہاکوں مناوݨ آیاں، میݙے کول لفظ کائنی، مولانا محمد یار ڳڑھی والے دے لفظ پڑھداں۔ مولوی محمد یار آہدے، ابو سفیان آہدا ٻیٹھا، اساں نال سانول الیسو، او رس رنج پراݨی۔ آکھو چا، میݙے لفظ تاں نہیں، مولوی محمد یار دے لفظ ہن، او رس رنج پراݨی ونڄیسو کہ کائنا، اساں نال سانول الیسو کہ۔ نعرۂ رسالت! نعرۂ حیدری! قبلہ استاد صاحب! ہاں بھائی، مولانا محمد یار ڳڑھی والے کمال کیتی، کیا آہدے؟ آہدے مہر دیاں نگاہیں بھلیسو کہ کائنا، اساں نال سانول الیسو کہ کائنا۔ اے تو مولانا محمد یار ڳڑھی والا کیا آہدے؟ آہدے، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، تہاݙی سݙیجاں تے در در مریجاں۔ پتری تہاݙی، کملی کوں ول گھر وسیسو کہ کائنا؟ اساں نال سانول الیسو کہ کائنا؟ اساں نال سانول۔ مولوی اللہ داد ہا تونسے شریف اچ، شاہ سلیمان تونسوی اوندے تے ناراض تھی۔ کہیں ڳالھ دے اتوں فقیر کوں رنج آ ڳئی، ناراض تھی پئے۔ عالم، خطیب، مقرر، بڑا سمجھدار، اللہ کرے کوئی شیخ نگاہ نہ بھنواوے، نہ علم بچدے، نہ عمل بچدے، نہ دھڄ بچدی ہے، نہ پڳ بچدی ہے، ککھ نہیں بچدا ول۔ اللہ کرے کوئی اللہ والا نگاہ نہ بھنواوے۔ پاگل بݨیا ودے، قبرستان اچ ڄالھی تلے ودا، ڄالھی دے پتر پٹ تے پاگل تھی ڳیا۔ ڄالھی دے پتر پٹ تے ٻیٹھا کھاوے۔ ماں، مولوی اللہ داد دی گھر والی، پتر کوں پکڑیا، مولوی صاحب کول ڳیا، اوکوں پڑھاوݨ ونڄ ٻلہایوس۔ پڑھا پڑھا تے اٹھ ڄاڑے مولوی صاحب ݙٹھا جو ٻال دا ذہن کجھ چلدے۔ او آکھیا، پتر، ٻئے سبق پچھے پڑھیں، پہلے توں پاند نامے دے چند شعر پڑھ۔ علم پچھے پڑھیں، پہلے پیو دی نوکری کرو۔ پڑھا تے پاند نامے دے شیخ عطار دے لفظ پڑھا تے بھیڄوس۔ آکھیس، ونڄ، پیو تیݙا ڄالھی تلے ٻیٹھے، ڄالھی تلوں پیو کوں پکڑ، پیو دے ڳل اچ کپڑا پاؤ، آپ دے ڳل اچ کپڑا پاؤ تے شاہ سلیمان تونسوی دی کچہری اچ ونڄ تے آکھ، بادشاہ، جرم ما را درگذر۔ بادشاہ، جرم ما را درگذر، ما گناہگاریم تو آمرزگار۔ تو نیکوکاری و ما بد کرده‌ایم، جرم بے اندازہ بے حد کرده‌ایم۔ اللہ اکبر۔ ٻال پڑھ تے اے لفظ شاہ سلیمان دے سامݨے کھڑ تے پڑھیے۔ جیڑھلے ٻال اے لفظ پڑھیے، آپ سݨدے تے ٻیٹھے، چپ پئی کچہری وچ۔ ملتان دے خاکوانی وچ ٻیٹھے ہن، وݙے وݙے نواب لغاری وچ ٻیٹھے ہن، مزاری وچ ٻیٹھے ہن۔ کچہری، شاہ سلیمان تونسوی معمولی پیر نی۔ ہاں۔ وݙا جوان ہے، ٻہوں وݙا جوان ہے۔ پیر مہر علی شاہ گولوی کنوں پچھانے، اپݨا شجرہ ݙسو۔ فرمانے، مہر پتر سیال دا، سیال پتر پٹھان دا، تے پٹھان پتر کھرل دا۔ آپ سݨے نے ٻال دے منہ چوں شیخ عطار دے او کلمے، دل دے اتے رحم آ ڳیا۔ او کھڑے ہن ݙر کنوں کچہری اچ کیویں آؤں؟ آپ اپݨی مسند توں اٹھن، جتیاں آلی جا ونڄ مولوی اللہ داد کوں پکڑ تے ہاں نال چا لئی۔ مولانا محمد یار ڳڑھی والا آہدے، تتی دلڑی نہ تھی ماندی، اجھو ݙیسن ٻانہہ سراندی۔ اوئے اجھو ݙیسن ٻانہہ سراندی۔ آہدے نہ دلڑی تھی دلگیر۔ عشق اچ ول دھکے مٹھے آندن، جگر ہی وݙا ہووے۔ مولانا فرمیندن، اوئے تھی صابر۔ پہلا شعر اے، او پچھلا، میں پچھلا ول پڑھساں۔ آہدے تھی صابر، او کر چپ چاپے، اجھو گھر وچ آؤسن آپے، اوئے مک ویسن سول سیاپے، اوئے نبھ ویسی رہنا، اوئے ݙکھاں عادت دلڑی نہ تھی ماندی، اجھو ݙیسن ٻانہہ سراندی۔ اور ݙوجھا شعر ہے، فرمیندن نہ دلڑی تھی دلگیر، اوکھے لبھدن لعل تے ہیرے، سچ آکھیا فریدݨ، او جھل لت مک بے درداں دی، او جھل لت مک بے درد۔ میہݨے ملسن، گلہ ہی تھیسی، تیݙا شکوہ ہی تھیسی، تیݙے اتے تہمتاں ہی لڳسن، تیݙے اتے ودھ گھٹ ڳالھیں کریسن، لیکن ترکڑا تھیویں۔ او جھل لت مک بے درداں دی، او تتی دلڑی نہ تھی ماندی، اجھو ݙیسن ٻانہہ۔ میݙے حضور شہنشاہ امام الواصلین مہرآباد دے آفتاب حضرت سید پیر امام علی شاہ بخاری رحمت اللہ تعالی علیہ لودھراں شریف دے اندر، مہرآباد شریف ہک آستان ہے ٻہوں اچا۔ شہنشاہ دے مخالف کہیں کوں کرائے دے پیسے ݙتونے جو قتل کر ݙے۔ کرائے دے ٹٹو ہر جا مل، 10، 20 ہزار جیکوں لالچ ملے ہوں دور دی۔ بندہ چھرا جیڑھا ہا ٹیٻک اچ، تے ٹر پیا گھوڑے تے چڑھ تے، پھلو والا کھوہ ہے میرا خیال ہے، ہے نا؟ نال اتھائیں گھوڑی ونڄ ٻدھیوس۔ تہجد the time ہے، بھڄ پیا، رات تاں ہر کہیں کوں نندر ہوسی، گراڑے ہوسن، ایویں پیر صاحب تاں مسیت اچ ہوسن، تے مسیت اچ کون آسی؟ تے میں ایویں کم مکا تے آساں۔ گھوڑی اتھ کھڑا، بھنا ہولے ہولے ودا پیر چاوے جو کوئی نہ تھیوے۔ مسیت اچ آوے تاں آپ دا سر مصلے تے، ٻانہہ ایں صف تے تے ٻئی ٻانہہ اوں صف تے۔ اوں آکھیا، اوہو، قتل کوئی ٻیا کر ڳئے، پیرے میݙے ول ودا پٹکے نال پیرے ودا مساوے۔ اللہ جیکوں ذلیل کرے۔ آوے ول نامرادا۔ پیرے مٹیندا مٹیندا گھوڑ بہاوے، ہݨ اعلان تھئے، ہݨ اعلان تھئے۔ سویلے بندے آئے، انہاں آکھیا، حال سݨاؤ، کوئی خیر دی خبر؟ انہاں آکھیا، خیر ہے۔ انہاں آکھیا، مہرآباد کوں لنگھے ہوئے اتھاں؟ میں آکھیا، جی اتھاں۔ پیر صاحب؟ میں آکھیا، پڑھیندے ٻیٹھے۔ بندے آکھیا، کمال ہے، اکھیں نال ݙٹھن، کوئی ٻیا سݨاوے ہا، شنیدہ کی بود مانند دیدہ۔ اکھیں نال ݙٹھن قتل تھیا ہویا۔ ݙوپہر آ ڳئے، یقین نہ آوے، کھمبی کھڑے ہن مارکا، ول بھڄ پیا آوے۔ حضور حدیث دا درس مکایا، دعا دا ہتھ چایا، زیارتاں والے، ملاقات والے، مرید، دعائیاں والے ڈھیر آئے ٻیٹھے ہن۔ ٻیاں کوں ہتھ ملیندے، جیلے دشمن آیا، قاتل، اونکوں ڳل کر۔ اللہ اللہ دا طریقہ۔ اگر مردی احسن الی من اساء، ایہو تاں تھیا۔ جیلے ڳلکڑی پتونے کن اچ فرمونے، ابا، مریندا جیندیاں کوں اے، اساں عشق اچ اڳے کٹھے۔ اساں اڳے کٹھے پئے ہیں عشق اچ۔ مریندا تاں جیندیاں کوں ہے۔ موتوا قبل ان تموتوا، اللہ والے اپݨی میں کوں پہلے مکا چکے۔ تتی دلڑی نہ تھی ماندی، اجھو ݙیسن۔ کتھاں؟ ٻی کوں جھلو، بریک کیوں لاؤ، پتہ ٻیٹھے۔ ایسا ہی۔ یا تاں میں تھک ونڄاں ہا، ول آکھو حالی وعظ شروع ودا تھی۔ اللہ اکبر۔ یار کمال دی ڳالھ ہے۔ اے ملتان دا علاقہ، میلسی تاں جمعہ میں 2:45 وڄے، 3 وڄے ونڄ، جݙݨ ݙاڈھی اٻاہل کراں تاں 3 وڄے۔ تے کوئی ذری لیٹ تھی ونڄے، 3:15، 3 وڄے 10 میں، او آخری ٹائم which ونڄ پڑھیندے۔ اللہ سئیں وقت نال پڑھݨ دی توفیق ݙے۔ میرے پیارے دوستو، حضور فرمائے، ابو سفیان، ابو سفیان کنوں پچھے نے، کیویں تہاݙا ارادہ تھی ڳیا آوݨ دا؟ اوں آکھیا سی، آپے نمی آیا، سارے مکے والیاں میکوں، سارے دا نمائندہ بݨ تے آیاں، تیرے کول ٹر تے آیاں، ساݙے نال منیج پو، میں معافی منگدا۔ حضور ہتھ روک ݙتن، یا جو طریقہ ہا، اپݨے کول اے طریقہ ہے، عرب والے دا جو طریقہ ہا معذرت دا، حضور روکے، فرمایا، نہ، تساں میݙے بزرگ ہیوے، میں کنوں وݙے ہیوے، اور نسبت آئی نا، او ام حبیبہ والی حضور دی حدیث ہے، ابوک ثلاث، من ولدک، من زوجک، من تعلمک۔ جئیں علم پڑھائے اوہی تیݙا پیو، جئیں ڄمائے اوہی پیو، جئیں دھی ݙتی ہے تیکوں اوہی تیݙا پیو۔ آپ تاں ول عمل دا نمونہ بݨا تے ݙکھائے نے جو سوہرے دا ہی ادب ہے۔ اڄ تاں جیڑھا بندہ ساوریاں کوں ویراٹھیاں دی چھڑی بھری چا تے ݙیوے تاں مارکا آہدن، ہوں۔ او ٻدھو چئی ودے وے لڳنی ݙیکھو۔ پتہ نہیں کیا کیا ڳالھیں کریندن اوندے اتے۔ پیو ماء دی نوکری کر، ساوریاں دی نوکری کر، ثواب ہے، عبادت ہے، کوئی ملامت نہیں۔ میݙے نبی سئیں فرمائے ابو سفیان کوں، ہیں سئیں، تہاکوں بھیڄے نے ساریاں وݙیرا بݨا تے۔ ابو سفیان عرض کیتے، سئیں، ہݨ پچھلیاں پوتھیاں نہ پھول۔ ݙاڈھیاں زیادتیاں کیتے سے، ہݨ سوا معافی دے ٻئی ڳالھ۔ میکوں شرمسار ہی نہ کرو، مکے والیاں تہاݙے نال کوئی تھوڑی نہیں کیتی، ٻہوں کیتی نے۔ مہربانی فرماؤ، چا منت لاؤ، اساں کوں مکے والے کوں معاف کر ݙیو۔ واللہ مکے والے لوگ ہنالے والے میوے سیالے کھاندے ہن، سیالے والے میوے ہنالے ہر ویلے موجود۔ توں رس ڳئیں، ساکوں ہݨ پتہ لڳے، تیݙے رسݨ نال تیݙا خدا ہی رس ڳئے۔ ہݨ پتہ لڳے نعمتاں، ساݙا منہ نہ ہا، کہیں منہ والے دا منہ۔ میں مناوݨ آیا ٻیٹھاں، منیج پوو۔ ساݙا نبی رحمت للعالمین دا تھیا پتہ ہے تہاکوں۔ حضور ایویں دعا دے ہتھ چاتے۔ مولا، میں مکے والے نال منیج ڳیا، توں ہی منیج پو۔ ہݨ سݨو قرآن، یا نبی دعا مکئیے۔